اما الان رايحين نديروا لو تيراج او سور ديال لعبه ايس موتورز لي سكوتر ايس موتورز، نشوفوا شكون اللي ربحوا لي دو سكوتر. حاب يقول باسكو على بالي درنا شي روطار يا جماعه مي كيما نقول لك شغل مليح يطول بيان. رايحين نجبدوا هذه الخطره دو سكوتر، رايحين نتعرفوا سويا على شكون هاد الفائزين. نذكر انه الاجوبه سهله، قلت لكم سياره بروبولسيون اسكو دفع امامي ولا دفع خلفي، بروبولسيون دفع خلفي، وطوموبيل شحال من روضه فيها؟ ما فيها 5 رواد، فيها 4 اللي يمشوا ولا سكر. نشوفوا عمليه لو تيراج اوسور. لا توت راكو هايلين. هيا السلام عليكم. دونك اليوم رايحين نديروا لو تيراج اوسور، السحب ديال القرعه ديال حصه لاتوت مع المتعامل اس موتورز بيان سور باش تربحوا سكوتر. كما قلت لكم شفتوا في الشابو اللي كنت نهضر فيه بيان. رايحين نجبدوا زوج مطوات لانه درنا شويه عطال. داكور حنا عندنا محسوب جبنا لكم المحضر القضائي. السلام عليكم. السلام ورحمه الله وبركاته. واش راكم لاباس بخير؟ لاباس الحمد لله. الحمد لله. وجبنا محسوب هذايا شكون هذا؟ الضيف الكريم السي حليم سليماني. هذا هو ما نقول لكمش كرون جوار، فوالا كرون جوار. راح نشوفوه ان شاء الله عن قريب. هذا راح يدخل في ليكيب ناسيونال، راح يلبس يده وراح يدينا ان شاء الله روسيا. دونك كيفاش رايحين نديروا دوكاتيك؟ رايحين راكم تشوفوا البنيته هذه واسمها الطفله هذه مدام ايناس. دونك ايناس هذه راهي قاعده وسط البراوات. دونك نقولها تمد لنا البريه الاولى. ايناس اعطينا واحده. اويد اويد يون فوالا بالك طيح يون اكيد عمو. لا ما نشد عليها طيح. هاب هاي ليك. دونك الاولى ان شاء الله قلبكم يخبط. دب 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 دب. ها هاي ليك المحضر فوالا افتحها. دونك راح يفتحها نشوفوا اسكو اولا بعت القسيمه. بعت القسيمه. نعم. بعت القسيمه. دار التليفون وما يشبع. الهاتف نعم صح دار الهاتف. هو خلى اسمه ولا ما خلاش؟ خلى الاسم تاعو. وشنو هو الاسم الكريم؟ سرار اكرام جميله. سرار اكرام جميله السيده. ابا السيده. دونك الجواب هنايا اذا سامحتني وشنو هو الجواب؟ واش قال؟ خلفي. دفع خلفي. دونك السؤال هذه اللي بعثت في الشهر الاولاني نقول لها سياره ذات بروبولسيون اسكو دفع امامي ولا دفع خلفي؟ دونك هنا قالت دفع خلفي والجواب صحيح. دوكاتيك رايحين نعيطوا لك اون ديريكت هكذا اون ديريكت. هاوليك عندي واحد شد لي شويه اخر يعاون شويه تا واقف غير لاطاي هكذا غير لاطاي. الو دقيقه شوف هكذا تليفون نعيطوا لها ان شاء الله برك تجاوب. هما جينيرالمون ما يجاوبوش نيميرات ما يعرفوهمش. ان شاء الله برك هذه الخطره يجي شويه زهر. وانا حندير لكم او بارلور. كيفاش الاسم الكريم؟ اكرام جميله سرار. اكرام جميله سرار. هو سوني يا سي اون ايتيديون. هاي سوني. الو مساء الخير. مساء الخير. الله يسلمك خويا. هذا التليفون ماشي تاع السيده سرار؟ السيد سرار. السيد سرار. نعم. و اكرام جميله واش تجيك من فضلك؟ بنتي. بنتك الله يبارك. مالا معك حصه لاتوت تاع قناه الهداف. بعثوا لنا واحد البريه باش تشاركوا في اللعبه تاع اللي تربحوا سكوتر. على بالك بها ولا ما على بالكش؟ هيا مالا مبروك عليكم راكم ربحتوا خويا. مبروك عليكم سكوتر من اهداء اس موتورز وحصه لاتوت وقناه الهداف. هيا مبروك عليكم خويا. قول لي برك عندي واحد السؤال محسوب الجماعه راهم هنا يشوفوا الاستديو. سي عبد الحكيم سرار واش يقول لك؟ ولد عم بوي. ولد عم بوك. ولد عم بوي. ولد عم بوك يا خويا يعطيك الصحه وبارك الله فيك. حصلوا لي راكم فزتوا. نتصلوا بكم ان شاء الله منا شويه نقول لكم كيفاش ديروا باش تستلموا هذا السكوتر هذا. الله يرضى عليك. الله يسلمك يا خويا بارك الله فيك. وسلامنا كامل العائله عائله سرار في سطيف وكل سكان سطيف. بارك الله فيك. ما حبيت تقول لي ولا؟ الله يبارك فيك خويا. الله يسلمك. يعطيك الصحه. دونك عائله سرار من سطيف عائله هذا جميله اكرام من سطيف. مبروك عليكم. هذيك القسيمه سيد ماتر هكذا. هذه الاولى كل شيء مبروك. دوك هذيك لازم لنا قسيمه واحده اخرى. افكي ديون. ما طاحش هو كاميكاز. هاي ايناس. هاي ايناس. افكي ديون. افكي ديون. صح ايناس. يون. صح ايناس صح. هاي لك هاي الثانيه. ان شاء الله ما يكونش كيف. هاب القسيمه. نعم كاين رقم الهاتف وكاين الاسم والجواب. واسمه السيد أودان نبيل. أودان نبيل منين هذا؟
ودان نبيل خرج اسمك بابا. من شميني ولاية بجاية. شميني ولاية بجاية. والجواب واش هو؟ دفع خلفي. دفع خلفي، والجواب صحيح سيداتي أوانيسي سادتي. مبروك عليك مسيو نبيل أوداني. هكذا نبيل أودان باردون نبيل أودان. فوالا نبيل أودان. دونك من سطيف خلى النيميرو تاع التليفون. دونك مبروك عليك لا فامي أودان تاع بجاية من سطيف. روح لبجاية دوك نسيو نتصلوا به اون ديريكت. هكذا ما عطاوني التليفون تاع الباطل. اسنا شنو نعيط له؟ أودان نقولوا واش يقول لك موريس أودان. هاي انا نعيطوا فوالا. دونك انا نعيطوا لمسيو أودان يدراو شي كله موريس أودان ان شاء الله برك. هاوي صوني هاوي صوني. ها الو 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 مساء الخير. الو الو مساء الخير عليكم. السلام امك تسالي صافا. كنتيني مسيو نبيل أودان. انا عمير. انت يا بعث لواحد الكوبون حصه لاتوت تاع الهداف تيفي باش تربح سكوتر. نعم شاركت في واحد الكونكور طنبوله باش تربح ان سكوتر ولا لا؟ نعم شاركت. اي مالك ربحت خويا. مبروك عليك مبروك عليك سكوتر. ما كانش منها. والله غير كاينه منها سبحان الله. انا ونبيل مغيرف تاع لاتوت هكذا. يعطيك الصحة خويا. شحال من بريال بعت؟ وحده ولا زوج ولا ثلاثه؟ بعت 3 بريات. 3 بريات. هاك شوف يا اخو هاك خرجتي مالا. مبروك عليك. الور نكونفيرمي معاك برك واحد الحاجه. لا نقلت ولا لا؟ الور قلت لك جو في كونفيرمي كاك شوز افيك فو. لا اون فواتور بروبولسيون تيراج افون ولا اريير؟ اريير. بون ريبونس خويا مبروك عليك. دونك مبروك عليك سكوتر هايل من اهداء دو لا مارك اس موتورز. دونك اس موتورز هذه سي اون مارك دو فابريكاسيون الجيريان من صنع جزائري. منتوج هايل بزاف يا خويا. دونك نعاودوا نتصلوا بك ان شاء الله منا شويه هكذا ونقولوا لك كيفاش نديروا. قلت لك نعاودوا نعيطوا لك هكذا. نعاودوا نعيطوا لك باش نقولوا لك كيفاش جيت تريكوبيري السكوتر تاعك. بدخل اخويا. هيا يعطيك الصحة. مش اسمع حبيت نسقسيك برك حاجة ولا غير حاجة. انتم لا فامي أودان. ايوا موريس أودان واش يقول لك موريس أودان؟ ما تجي لا فامي تاعنا كاع. ما تجي لا فامي تاعكم. يا خاطر حنا عندنا لا بلاص أودان في الجزائر. لا انا قلت بالك فاميليا ولا. بروكيسيون برك كيف بصح ما تجي لا فامي ما تجيش كيف. يا صحة ميرسي بوكو خويا. يعطيك الصحة مسيو نبيل. انت نبيل ولا نبيل؟ يا صحة ياك ما تشوف لاتوت ما تشوفها. نعم يا خويا يعطيك الصحة ميرسي بوكو. اون فو رابيل ياك. يا صحة خويا يبقى على خير. دونك فوالا عندنا لي دو غانيون. فوالا هام ليك متر. معليش ندخل لك في واسمو في 18 متر تاعك في 18. فوالا دونك هام ليك لي زوج اللي ربحوا. فوالا مبروك عليكم. راني فرحان بزاف لي زوج من متابعين حصه لاتو تربحوا هذه سكوتر ومازال طوال العام ان شاء الله مازال دوتر سكوتر. دونك من الغدوه ان شاء الله تقدروا تشريوا في الهداف البيوتور والهداف الدولي. داكور عندكم السؤال الجديد باش الشهر الجاي ان شاء الله تزيدوا تربحوا موطو. السؤال بيان سور تشوفوه في لا ريبريك وشنو هو سؤال سهل ماهل. فوالا دونك يعطيكم الصحه اللي شاركتوا. بارك الله فيكم. نضربكم موعد السمانه الجايه ان شاء الله في نفس القناه نفس التوقيت وعلى شهر بوغ لوتر تيراج. يعطيك الصحه مات. شكرا. كاش ما حبيت تقول لنا كاش حاجه؟ بارك الله فيك. لا قدم اهداء ولا لا شكرا. يعطيك الصحه. دونك هذا هو استوديو نخليوه باسكو رابح ماجار وعلي بن شيخ راه يستناو برا. نخليو لهم الاستوديو باش يجيو يخدموا مع السيد حكيم بوحنيك. هيا السلام عليكم. هيا زوين. دوك يدير لي تشقلاله عليها. او يدن خوه. اي اما الان لعبه حل الوقت ديال اللعبه ديال ايس موتورز. بيان هذوك اللي يربحوا لي سكوتر مبروك عليكم. والان راح نربحوا واحد اخر ان شاء الله في اللعبه تاع هذا الشهر هذا. بيان السؤال تاع هذا الشهر واش يقول؟ السؤال يقول لي سكوتر ايس موتورز هذو وين مخدومين؟ اسكو في الجزائر؟ اسكو في طومبوكتو؟ واسكو في الموزمبيق؟ هكذا يعني تقدروا تجاوبوا على هذا السؤال كي تروحوا تشريوا احدى من واحد من هذه الجرائد اللي يشاركوا معنا في اللعبه واللي هي الهداف.
الهدف الدولي ولو بوتور تسيبوا القاسمه مع هذا السؤال اللي طرحته الان. قطعوا هذيك القاسمه، عمروا واش يلزم تعمروا، وبعثوها في ظرف مغلوق، حاب يقول اون انفلوب لادريس اللي راهي مكتوبه في لو كوبون هذاك، ولا راهي مكتوبه الان صندوق بريد وقيلا رقم 60 ولا 66، ما رانيش سير يا جماعه، ما رانيش سير. دونك شوفوا واش كان مكتوب في الكوبون هكذا، وبعثوها لنا ان شاء الله تكونوا من الفائزين. فوالا لا توت. اي بيان لعبه غنو الجزائر، اي بيان لعبه غنو الجزائر تقدروا من خلالها تربحوا كادو واحد اخر، واللي هو رحله الى وهران بالطياره، ويديكم تحوسوا في لوزين ديال تشوفوا كمحسوب انفيتي في اي بي لوزين ديال وهران، وتباتوا في فندق 5 نجوم، وتعاودوا توليو بالطياره الى الولايه ديالكم. باش تشاركوا في هذه اللعبه اي بيان لازم تجاوبوا على هذا السؤال. السؤال يقول لك مصنع رونو ديال وهران وقتاش دشينا؟ اسكو في 2013، اسكو في 2014، اسكو في 2015 عفوا. اي بيان تقدروا تجاوبوا عن طريق الفيسبوك، هذه اللعبه عن طريق الفيسبوك. تروحوا للصفحه ديال غونو الجيري facebook.com/غونو الجيري، تسيبوا لو بوست هذاك، ما تكتبش اون كومونتير داكور، ما تكتبش اون كومونتير. عندكم واحد لافيش هذيك لازم تكليكيو عليها، تعمروها وتبوستيوها، وان شاء الله كل شهر كاين كادو هكذا من اهداء غنو الجزائر. هيا روحوا جاوبونا على السؤال هذا، وان شاء الله انت ولا انت تكون من الفائزين. للعلم انه الفائز هذا اللي يربح يقدر يعني يدي معاه الشخص اللي يحب، هو صاحبه ولا واحد من الفاميليا تاعو، يديه معاه ثاني، يديه معاه كما يقولوا حنايا يشعب هو كذلك. فوالا لا توت راكو هايلين. لا توت. السلام عليكم، واش كاين الحاج؟ خويا اعطيني شويه نرمي لهم، انا ندي معاك الحسن. هذه تجيبها من الدار، تجيبها من الدار وكل يوم تجيهم هنايا. هذا كيف تعطيهم اسمح لي، هذا تعطيهم حبه ليغي، اسمح لي، هذا ليغيم ولا ديسير؟ هذا طوماطيش سيتان ديسير. شفت كي نعرفها نديها هذيك خلاص والله غير صح. هاك معليش فطور كاين صافي ولا خلاص الخبز. ها ندي هذايا، ادي خويا، هذا ليك، هذا ليا. تحب الحمام عمي؟ تحب تعطيهم الماكله؟ شفتك شغل تدوس معاهم، علاش مساكن هذا؟ لا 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 تاوعنا وانت واش سيبورتي؟ الياسما تاوعنا تاع الصح يا اخو. الله يحفظك. هاك غادي نعاود نرجعها لك خويا، جوز بيان الوقت. يعطيكم الصحه. بيان حصه لا خلصت لهذه الامسيه. بيان نضرب لكم موعد السمانه الجايه ان شاء الله، نفس القناه نفس التوقيت. حاب يقول اليوم الثلاثاء ابتداء من الساعه 7:30، والجماعه اللي كوليك قال لك يا ودي لازم ندير لنا اهداء. مالك اللي نسيتهم سامحوني، نسيت نكتب. بيان هذه الحصه راهي في خاطر الكاميرا مان اللي راهو مور الكاميرا تاع سي ترياقي. نورمالمون نحي لك الكاميرا ونوري لك الغاش، روح نوري لكم الغاش. ها لك تلقتو، ها لك سي ترياقي، ها لك كاميرا مان وحشمان، هاوب عاود رجع. دونك الور السي عنان رضوان هاي في خاطرك. هذا رابع واسمه الربيع المونتاج سفيان اللي يقعد قدامه. عندك عدلان ورؤوف، عندك حميد المسؤول بيان سور، حميد الشاف تاعنا الكبير، عندنا ذراعي، عندنا اسامه، عندنا طبجي، عندنا زناتي، عندنا زانيتي عفوا، عندنا عبدو، عندنا ناصر، وكامل اللي نسيتهم من المدير الى محسوب كامل العمال. بيان نضرب لكم واحد السمانه الجايه ان شاء الله. اذا حبيتوا تقعدوا معنا في الاتصال بيان عندكم صفحه الفيسبوك ديال حصه لا توت اللي هي tout.option.tv، راهي تجوز هنايا tout.option.tv. اطرحوا علينا اسئله، كاش ما عندكم حاجه حابين بوستيوها في الميور، مشكل في الطوموبيل تاعكم، مرحبا بكم. هكذا خوتي بيان تهلاو في روحكم، سوقوا بالعقل، تهلاو في البلاد. هيا كمل معايا هيا سلام. هذا البرنامج قدم لكم من طرف غنو الجيري. هذا البرنامج قدم لكم برعاية AS موتورز. كيبان النور تبدأ هذه الحكاية الرائعة. شكون اللي يحرك خيوط ويعطيها معنى، يحقق الأحلام اللي تجمعنا،
يدين تمجد الإتقان في العمل، عينين فيهم إصرار وأمل. جزائري يخدم وينصح ويفتخر كي ينجح. منذ سنتين في مصنع غونو الجزائر للإنتاج الأول في الجزائر، 800 جزائري وجزائرية يزرعوا الخبرة ويحصدوا الامتياز. كيبان النور تبدأ هاد الحكاية الرايعة. شكون اللي يحرك خيوط ويعطيها معنى، يحقق الأحلام اللي تجمعنا، يدين تمجد الإتقان في العمل، عينين فيهم إصرار وأمل. جزائري يخدم وينصح ويفتخر كي ينجح. منذ سنتين في مصنع غونو الجزائر للإنتاج الأول في الجزائر، 800 جزائري وجزائرية يزرعوا الخبرة ويحصدوا الامتياز. هذا البرنامج يقدم لكم من طرف غونو ألجيري. هذا البرنامج يقدم لكم برعاية AS موتورز. السلام عليكم، غود ايفنينغ، بونسوار، ازول، مرحبا بكم في حصه لاتوت. بيان، حصه لاتوت ديال اليوم راهي مهديه لواحد الولد الصغير هكذا، واحد الطفل صغير في عمره واحد 7 سنين 8. قال لي باباه بلي يحب بزاف حصه لاتوت وما يعطيهاش. بيان، هذه الحصه راهي في خاطرك انت، على الدين علالو كيما يسقي لك باباك الحوت. بيان، نروحوا نشوفوا المواضيع اللي عندنا اليوم في حصه لاتوت ونعاودوا نوليو. لاتوت راكو هايلين. شاهدوا معنا اليوم في حصة لاتوت المواضيع الآتية. نزوم على شركة ALD اوتوموتيف. رايحين نروحوا إلى باريس باش نجيب لكم واحد اللقطات من لو صالون غيتروموبيل، حاب يقول صالون السيارات القديمة واش قدمت فيه علامات غنو. رايحين نروحوا إلى تلمسان باش ندير لكم الاختبار ديال لا سيتروين بيرلينغو الجديدة، ونختبر لكم بطبيعة الحال جراند ايطا ديال تلمسان كلام. وراح نديروا عمليه السحب ديال لو جو AS موتورز وين تربحوا فيه لي سكوتر. راح نتعرفوا على اسماء الفائزين هذا الثلاثاء. راح نطرحوا عليكم سؤال جديد ديال سكوتر اللي تربحوه الشهر الجاي. راح نلعبوا كذلك مع غونو الجزائر واللي من خلالها تربحوا رحله الى وهران بالطائره واقامه في فندق 5 نجوم وزياره للوزين ديال غونو ديال وهران، وهذا مكان. بيان، الموضوع الاول راح نعرفوكم ولا نتعرفوا سويا على ALD اوتوموتيف. هذه واحد الشركه هنا في الجزائر الاختصاص تاعها تكري الطوموبيلات للشركات. تشوفوا معنا ALD اوتوموتيف. لاتوت راكو هايلين.
avons commencé en Algérie en 2007. On a commencé avec, bien sûr, avec aucun véhicule. On a construit cette croissance au fil des années, croissance qui est constante depuis 2007 donc, et qu'on espère que cette croissance va se poursuivre et s'amplifier dans les années à venir, et nous faisons tout pour ça, bien sûr. Donc c'est une étape, c'est un franchissement de cap, donc c'était normal que on célèbre et on fête cet événement avec tous nos partenaires, les clients, les fournisseurs et bien sûr avec nos collaborateurs qui sont quand même les acteurs premiers de cette réussite. On est des clients des véhicules. On a des merchandisers, donc c'est pour ça. On a beaucoup de voitures à louer معهم. Donc c'est ALD, ils sont sérieux, efficaces et rapides. On fait de l'externalisation de gestion de flotte automobile. C'est-à-dire qu'aujourd'hui, une société elle a des véhicules à gérer, elle doit les acheter, elle doit les entretenir, elle doit les assurer, les revendre. Elle a du personnel pour s'occuper de tout ça. Nous, on s'occupe de tout. C'est-à-dire que c'est une externalisation complète d'une fonction de l'entreprise, d'une fonction accessoire à l'activité principale de l'entreprise. Donc c'est une fonction qui n'est pas cœur de métier pour l'entreprise. Nous, on la décharge de toute cette gestion du parc automobile. L'entreprise, elle n'a plus de véhicule, elle achète une fonctionnalité. C'est-à-dire que nous, on s'occupe de l'achat du véhicule, de son entretien. Lorsque le véhicule est en panne, on donne un véhicule de remplacement. C'est-à-dire que le collaborateur de l'entreprise, tous les matins, est sûr d'avoir un véhicule pour aller travailler et pour faire du chiffre d'affaires. Parce qu'en fait, si l'entreprise a des véhicules, c'est pour faire du chiffre d'affaires. Mais يساعدنا بزاف لوكاسيون باسكو على بالك كي تكون هكذا لوكاسيون ما نكسروش راسنا حنايا تكون اون بان سي لي فيدونج هما سي و شاك فوا باغ اكزومبل ان فييكول يدخل عندهم يعطونا ان فييكول دو رومبلاسمون. عندكم شيف دو بارك؟ شوف عندنا شيف دو بارك بور جيري برك لي فييكول على مكان هذا لازم لها فيدونج يعيط لهم يبغى لي زابلي. Pour les groupes, il peut y avoir des avantages, en effet, parce que, si vous voulez, quand on est en achat propre, eh bien, l'immobilisation est à l'actif du bilan, alors que quand on est en location longue durée, c'est-à-dire quand on externalise cette fonction, eh bien, c'est des frais, des coûts opérationnels, c'est dans le compte de résultat de l'année, il n'y a pas d'immobilisation au bilan d'entreprise, il n'y a pas de mobilisation de trésorerie, puisqu'il n'y a pas à acheter les véhicules, donc il y a quand même tout un confort pour l'entreprise. C'est sûr que externaliser la fonction, il faut quand même toujours garder le contrôle. On ne peut pas externaliser une fonction et puis ne pas avoir un œil sur l'efficacité et le coût de cette externalisation. Donc on a des outils qu'on met à disposition de l'entreprise, des outils de reporting. Il y a un site web, un web service qui est dédié donc, aux gestionnaires des parcs de nos clients. Ils peuvent avoir toutes les informations sur leur parc et ça autant qu'ils veulent puisque c'est des comptes qui sont dédiés aux clients de l'entreprise. On essaye d'être innovant chez ALD et on est très attaché aussi à la sécurité routière. On a mis en place un module d'éco-conduite qui est lié à la télématique embarquée et qui permet d'avoir un score du conducteur. C'est-à-dire ça permet d'identifier un petit peu les populations à risque, les populations accidentogènes. Et dans ce cas-là, eh bien, ces populations, on leur fait des formations, on les sensibilise aux risques routiers et généralement, eh bien, ça diminue le taux de sinistralité des véhicules. En termes d'innovation aussi, là on va lancer une application smartphone où on va pouvoir interagir avec les conducteurs, c'est-à-dire leur dire quand est-ce qu'il faut faire leur révision, on leur enverra des alertes, on pourra leur dire en fonction du lieu où ils se trouvent, eh bien, quel est par exemple s'ils ont crevé, quel est le réparateur de pneus ou le vendeur de pneus le plus proche de l'endroit où ils se trouvent. Il y aura c'est une application smartphone avec vraiment des fonctionnalités très intéressantes et pour le confort du conducteur. On a de l'ambition. Depuis 2 ans, on travaille beaucoup pour préparer une nouvelle étape de croissance
parce qu'il faut quand même avoir des fondamentaux solides pour pouvoir faire une croissance durable et délivrer une qualité de service optimum pour le client. Donc on va un petit peu étoffer notre portefeuille client et notre portefeuille produit. AED International se porte très bien. La location longue durée, maintenant, c'est le standard pour les entreprises. Plus personne ne gère sa flotte automobile. Il y a de l'externalisation partout dans tous les pays. Il y a toujours des ouvertures qui sont prévues pour l'année prochaine. Donc aujourd'hui, AED International se porte très bien. En Algérie, il y a un potentiel énorme. Je suis vraiment très confiant sur l'avenir d'AED en Algérie. J'étais même étonné de voir qu'il y avait ici des véhicules anciens, des véhicules d'époque en Algérie. Et donc, eh bien, en fait, ces collectionneurs, ce sont des collectionneurs, des passionnés, eh bien, sont regroupés en club, en association. Et en fait, on a eu la chance eh bien, de connaître un membre de cette association. Et bien sûr, eh bien, lui nous a mis en contact avec tous les autres. Et ce qui nous a permis de réunir ces 35 véhicules qui sont tous plus exceptionnels les uns que les autres et dans un état mais vraiment parfait de conservation. C'est de l'état concours, hein, c'est d'état concours. كيفاش تقول لي ما نعرفش نهضر وانت يا محسوب تعرف تهضر زوج لغات هكذا ايه واش من لغه راك حاب نهضر لك؟ هضر لي بالقبائليه تنميرت سي صح تنميرت. Depuis le début de la soirée, il y a un coffre ici. Voilà. Dans ce coffre, il y a une prédiction. C'est-à-dire, vous remarquez que le coffre est fermé à clé. Donc déjà, je vais confier la clé à quelqu'un qui veut se porter garant de la clé. دونك رانا الان شفتوا اوزيم قبيله كان سور سان وقال واحد ديال الاخر ينوزامي وديفي قال لك دوك نهبط عندكم وندير لكم الاخر حنايا اون ام بيان ديفي في حصه لاتوت بيان مسيو اوزيم. Merci, bonsoir. Bonsoir. سيدي دوخني. Très bien, on va faire un petit tour de carte mais de roche de manière normale. Vérifiez, il n'y a rien de caché, ni fil, ni aimant, ni quoi que ce soit. Vérifiez le jeu de cartes. Vérifiez, khalto. Safra terbah, très bien. On va dédier cartes, on va le pack. ادي وحده اعطيني الباك. ادي وحده سنشوف باش نشوفوش كاع. Allez-y. C'est bon. Montrez-la à la caméra, je me retourne. C'est bon. نديرو دوكا نقول لي ستوب وقتاش تحب. ستوب. حطها لهنا. Alors, gars les magiciens يديروا هكذا، خيار كارطة نحطوها في الباكي، on fait semblant de mélanger. سهلة دي نعرفها. Voilà, mais un vrai magicien ما يحوش على الكارطة، يخرجها de manière un peu spéciale. صح. يخلط، on fait semblant de couper aussi, pardon. Magicien. Voilà. Magicien. Soi-disant mentaliste. Donc on mélange bien mon ami. Voilà, tu vois que c'est bien mélangé. Quand tu vois que c'est assez mélangé, tu me dis stop. Si ça te va, c'est bon. Mazich, c'est. Ah, comme le paquet. Alors un vrai magicien au Chidel, s'il se concentre bien, il n'a pas besoin d'aller chercher la carte. La carte Khorjouhada, non seulement Khorjouhada, mais en plus regarde comment elle va sortir. Elle va sortir comme ça, regarde. Hein. Et c'est votre carte. هذه هي لا هي Très bien. Regardez ce qu'on va faire. On va faire encore plus bizarre. ادي une carte اللي عجبتك. وريها لهم. C'est bon. Alors, واش دير؟ حطها في جيبك هنايا وحل يديك بيان ابلا هكذا. فوالا هبط يديك باسكو انا مانيش طويل نعاود ندير لا كارت. اوكي؟ قول لي ستوب وقتاش تحب. ستوب. هنايا. ستوب. Capable de coller stop n'importe où. Alors est-ce qu'on peut faire un gros plan sur les mains déjà? قال لك دير gros plan على les mains. ما تبوجيش les cartes, ما تفهمش يطيحوا. Regardez, sans bouger. ديرها غير هكذا. حل يديك شوية برك. Et une seule carte sort toute seule du paquet. Tu as autre carte? Oui. Merci mon ami, je te souhaite une excellente soirée. Merci. Merci avec ABC. لا توت راكو هايلين. لا توت
اما الان رايحين نطيروا سويا الى فرنسا، رايحين نروحوا الى باريس وين كاين واحد الصالون هذا اسمه غيترو موبيل. وشنو هو غيترو موبيل؟ حاب يقول صالون او معرض ديال السيارات القديمه، لي فواتور اونسيان هذوك اللي كانوا دايرين حاله في العوام تاعهم لي زاني 30 لي زاني 20 20 العشرينيات حتى الستينيات اللي يشفوا علينا ابائنا. بيان رايحين ندخلوا بالكاميرا تاعنا للصالون غيترو موبيل هذايا ونشوفوا واش خدماتو واش دارت تماتيك واش عرضت علامه غنو في لقطه غنو ديال الاسبوع. شوفوا معنا. La toute. J'essaie de venir tous les ans, c'est pas facile parce que j'habite loin, mais on retrouve les plus belles voitures de tous les temps dans un endroit très concentré. Donc c'est magique et j'essaie de passer quelques heures au moins une fois par an. Ah bah c'est très intéressant, il y a de tout. Pour ceux qui sont vraiment les amoureux de la mécanique, là c'est le festival, le paradis. À la fois les vieilles voitures, mais aussi les miniatures, reproduction des voitures des années 60. Ce qui est bien, c'est qu'il y a tout. Il y a ce qui est pas si vieux que ça, et puis il y a des choses très, très anciennes, mais retapées. On retrouve vraiment des petits bijoux, des... La thématique de cette année, elle est partie de Trésor. Lorsque le design nous a parlé de ce concept, on s'est dit, là voilà la bonne idée. On va parler des racines du French design à travers 120 ans d'histoire de Renault autour de ce concept absolument fabuleux. Pourquoi Trésor? Mais regardez, l'étoile qui est là, enchâssée à l'arrière du véhicule, vient directement des Stella, qui était la marque premium de Renault dans les années 30. Et on a pris une étoile d'une de ces voitures et on l'a mise sur Trésor. Quand on trouve des pépites comme ça, on n'a qu'une envie, c'est de leur redonner toute leur élégance d'époque. Par exemple, cette Renault Stella était entièrement restaurée, repeinte. Mais il arrive parfois, comme sur le coupé, qu'on les laisse dans leur jus. Parce que c'est un jus exceptionnel qui raconte toute une histoire aussi. Évidemment, nous avons fait la part belle alpine en exposant 6 alpines de collection, retraçant la saga alpine qui accompagne l'Alpine Vision. S'il fallait n'en choisir qu'une parmi la dizaine de voitures présentées sur le stand Renault de Rétromobile, eh bien ce serait elle, la Renault 5 Turbo, notre coup de cœur, modèle mythique des années 80. Ce véritable petit bolide fait le plein de testostérone avec un design racé, taillé pour la compétition, où d'ailleurs elle excelle avec Jean Ragnotti aux commandes. Par rapport à la citadine de Monsieur Tout-le-Monde, la Turbo se reconnaît au premier coup d'œil, capot bombé, voie élargie, pneus larges et surtout prise d'air latérale pour faire respirer la mécanique. Celle-ci reste cachée en position centrale arrière, avec 160 chevaux tirés d'un 4 cylindres 1,4 litre turbo. La puce de 3,66 m de long et moins d'1 tonne sur la balance est capable de sauter la barre des 200 km/h, en propulsion bien sûr et boîte manuelle. La Renault 5 Turbo c'est également un intérieur improbable, ou du moins coloré, comme ici avec cet exemplaire de 1982 au siège rouge et moquette bleue. 1690 exemplaires de la Turbo furent produits entre 1980 et 1982. La Turbo 2 prit ensuite le relais jusqu'en 1986. Alors pourquoi ces Renault elles sont intéressantes? C'est parce qu'il y a d'un côté un combat industriel et un combat sportif qui va se jouer. Le combat sportif, il est intéressant parce que Porsche va amener aux 24 heures du Mans la technologie du turbo. Et Renault va relever le défi, tout d'abord aux 24 heures du Mans, avec le proto Alpine qui va s'imposer en 1978 avec Jean-Pierre Josso et Didier Pironi, puis ensuite en Formule 1, Renault va apporter avec ces fameux Yellow Teapots et qui vont finalement finir par s'imposer dans les années 80. Et bien c'est Renault Turbo de Formule 1 qui vont être l'exemple de la fiabilité du moteur turbo. Et puis du côté industriel, Renault va utiliser cette technologie pour démontrer que à l'avenir, il faudra compter sur ces fameux moteurs suralimentés. Et on va voir la Renault 5 Turbo qui va s'imposer en rallye avec Jean Ragnotti, notamment avec Bruno Sabi. Quelques années plus tard, la Renault 25 va recevoir le moteur V6 Turbo. Cette Renault 21 Turbo qui est équipée d'un ABS,
et qui va surtout battre un record de vitesse sur glace. Elle roulera à 245 km/h sur une piste glacée en 1986. Et de l'autre côté, vous avez le vrai luxe, le luxe absolu. C'est incroyable, cette Renault 25, ses jantes BBS qui rappellent le sport des années 80-70. Et à l'intérieur, du cuir, fermeture centralisée, autoradio, ordinateur de bord à commande vocale. C'est le nec plus ultra de la technologie française des années 80. On a l'image de Renault, marque populaire. Or, avant-guerre, c'était aussi une marque de luxe. Et oui, même de très haut luxe, de prestige, puisque Renault a proposé dès les années 20 des voitures qui faisaient 40 chevaux, qui étaient des voitures qu'on retrouvait dans la cour C'était des voitures qu'on retrouvait dans la cour de l'Élysée, par exemple. Le président de la République roulait en 40 chevaux. C'est vraiment des voitures très haut de gamme. Les concurrentes, c'était les Hispano-Suiza, les Delage, des marques de ce renom-là. Donc c'était vraiment extraordinaire. Mais assez vite, Renault a compris qu'il avait un problème d'image. Renault proposait déjà une gamme très large, et avec notamment des voitures, pas populaires, parce que de toute façon, à l'époque, les voitures étaient chères, mais c'était quand même des voitures accessibles. Et c'était difficile, avec cette image, d'aller se battre contre Hispano-Suiza, Bugatti et les autres. Et donc Renault a tout simplement inventé la marque Premium en supprimant la marque Renault de ses voitures de très haute gamme et en remplaçant le Renault par une étoile. Et donc ce sont devenus des Stella. Et donc on est devant là une Rena Stella, qui est une magnifique voiture de 1932 avec un 8 cylindres. C'est vraiment ce qu'on fait de mieux à l'époque. Et cette Stella, ces Rena Stella vont ensuite être déclinées en différents modèles. Et vous avez ici une Viva qui a également une étoile sur son capot. Alors celle-ci est une Viva Grand Sport parce que c'est un châssis un peu plus court, donc un peu plus sportif, mais on est dans cette même logique de haut de gamme. Là on est en 1935 avec cette voiture-là, et puis on va faire un bond de quelques années encore, et on va voir sans doute un des tout derniers fleurons du haut de gamme de Renault avant-guerre, avec cette autre Viva Grand Sport qui est un coupé cette fois-ci, un coupé 3 places. Vous voyez que c'est une très grande voiture pour finalement un habitacle très restreint. Et cette voiture est sortie d'usine en mai 1939. Juste avant la guerre. Juste avant la guerre. La fabrication s'est arrêtée en été 1939, donc vous voyez que c'est vraiment une des toutes dernières. Et ça, c'est une voiture qu'on vient de rentrer dans la collection il y a 3 semaines de ça. Et c'est assez exceptionnel parce qu'on connaît 3 autres modèles de ce type existants. Il y a notamment un très beau modèle qui a été très bien restauré, et puis 2 autres qui sont à l'état d'épave plutôt. Et cette voiture, elle a cette chose extraordinaire, c'est qu'elle est dans son jus d'origine, comme on dit. Cette voiture n'a que 22 000 km et elle est en parfait état de marche. Alors bien sûr, la carrosserie a un peu souffert. Bien sûr, le toit a dû subir du stockage dessus parce que il n'y a pas de rouille a priori. Il est un peu bosselé et la voiture n'est absolument pas rouillée. C'est extraordinaire. La peinture qui est caillée. La peinture est caillée. C'est l'aluminium, non Non, c'est pas de l'aluminium. On pourrait croire, mais c'est sans doute un traitement à base de plomb et qui fait que ça donne la couleur de l'aluminium, mais ça n'en est pas. En revanche, la Rena Stella, c'était une carrosserie en aluminium. Alors, il y a des bouts en aluminium. Tout n'est pas en aluminium, mais une partie de la carrosserie est en alu, ouais. Alors, c'est une marque, on a dit, qui était ultra luxueuse, Stella. Évidemment, 1929, la crise aussi. Oui. Donc, elle sort juste au moment de la crise. Exactement. Et donc, Louis Renault va inventer une deuxième chose, c'est qu'après la marque Premium, il va inventer la griffe Premium. C'est-à-dire que Stella, il va le décliner dans la gamme sur des modèles moins chers, moins luxueux. Et vous allez prendre, par exemple, je ne sais pas, une Prima. Au lieu que ce soit une Prima 6 ou une Prima 4, il va faire une Prima Stella, qui sera la même voiture, mais avec plus de chrome, des sièges plus confortables, voilà, une voiture un peu plus ostentatoire, un peu plus haut de gamme. Et donc il invente la griffe Premium bien avant tout le monde. Ça peut paraître un peu bizarre à Rétromobile d'avoir un concept car. Pourtant, il y a quand même un lien avec l'histoire. Concept car Trésor de chez Renault, il y a un lien avec notamment ce qu'on appelle les Stella.
Oui, c'est vrai que dans celui-ci particulièrement, je t'emmènerai voir pourquoi tout à l'heure, mais ce qu'il faut imaginer, c'est qu'on s'inspire même pour des voitures du futur, de véhicules du passé. Enfin, c'est une culture l'automobile, hein, donc ça vient pas de nulle part et il y a beaucoup de sources d'inspiration quand on est là au salon à Rétromobile, c'est génial. Des photos qu'on avait avec les pilotes comme au Mans qui sautent dans leur barquette et tout, et donc on a carrément choisi de laisser le ponton tel qu'il est avec ultra résistant du coup avec la structure qui passe. Hein. Et on doit l'enjamber pour accéder à bord. Donc ça, c'est vraiment aussi un clin d'œil aux voitures de sport et voitures de course finalement de circuit. Et un dernier point peut-être, on va aller sur le logo, bien voir. C'est le petit clin d'œil derrière le logo Renault. Là tu le vois, c'est l'étoile justement, Stella. Voilà. Comme cette auto, elle se veut être un manifeste de la marque Renault. C'est vraiment une voiture qui porte nos valeurs et pour du long terme. C'est un véhicule de concept car de marque, tu pourrais dire. On a été puisé dans notre passé et c'est vrai qu'elle a beaucoup de présence, elle a beaucoup de prestance. Et on s'est souvenu des véhicules Renault haut de gamme des années 20, des années 30 et ils étaient siglés Stella, c'est-à-dire avec cette étoile au-dessus de losange. لا توت راكو هايلين. لا توت. كيبان النور تبدا هاد الحكايه الرايعه. شكون اللي يحرك خيوط ويعطيها معنى؟ يحقق الاحلام اللي تجمعنا. يدين تمجد الاتقان في العمل. عينين فيهم اصرار وامل. جزائري يخدم وينصح ويفتخر كي ينجح. منذ سنتين في مصنع غونو الجزائر للإنتاج الأول في الجزائر 800 جزائري وجزائرية يزرعوا الخبرة ويحصدوا الامتياز. لا توت. من باريس نعاودوا نروحوا الى تلمسان والجزائر نروحوا الى تلمسان باش نديروا الاختبار ديال واحد السياره هذه سي لا سيتروين بيرلانغو الجديده جربنا لكم تما في تلمسان في لاله ستي وفي اخر ريبورتاج راح نديروا اختبار واحد اخر اختبار تاع المغرفه تاع المغرفه نبيل المغرف راك شايفين فوالا ريبورتاج لا توت. سيتروان هي اللي بدعت لو سيغمون ديال لو بيرلانغو واللي يسمى لودو سبيس. بعدها ظهرت عدة موديلات ديال المنافسة أو عند المنافسة مثل كادي، الكونغو، البارتنير إلى غيرها. إلى حد اليوم تباع في العالم حوالي 3 ملايين إكزومبلار من لو بيرلانغو. أما عندنا في الجزائر المبيعات وصلت إلى 30,000 وحدة منذ 2008. البيرلانغو الجديد ظهر لأول مرة في شهر مارس 2015 في فعاليات صالون السيارات لجنيف. من حيث الديزاين نلاحظوا واجهة أمامية أي اون فاس افون أكثر شخصية وجرأة من الموديل اللي قبله، ولكن بلا ما تخلق القطيعة مع لو بيرلانغو اللي كان من قبل. اللمسة الجديدة من الأمام ديال السيارة هي لو بوكليي مغاير يعني ديفيرون واللي دخلت فيه أضواء النهار دي في دو جور باللاد بالزيادة إلى اون كالوندر جديدة.
البرلينغو ملتي سبيس واللي رانا نسيو فيه في منطقة تلمسان يتوفر على ان صالون جديد واللي لو غارنيساج ديالو بقماش من طراز ليبيريا. الجديد الآخر هو دخول طابلات تاكتيل ديال 7 بوس. هذا الأخيرة تريغلي كامل لي فونكسيون ديال لا نافيغاسيون لي ميديا بالزيادة إلى لو ميرور سكرين واللي من خلاله يمكن لافيشاج ديال لو سمارت فون على لا طابلات ديال الطوموبيل. البرلينغو الجديد متوفر في 3 فيرسيون لايف فيل XTR وشاين. طول الليدو سبيس 4.38 متر، العرض 1.81 متر بلا ما نحسبوا لي ريتروفيزور، الارتفاع 1.80 متر، اما لومباتمون يساوي 2.73 متر. من الداخل يطرح البرلينغو فضاء واسع خاصة في لي بلاص تاع لاغيير وين الفضاء تاع الركبتين اي ليسباس او جنو يوصل حتى 24.5 سنتيمتر. اما الصندوق اي لامال تبلغ السعة ديالها 675 لتر وتقدر توصل حتى 3000 لتر كي نرقدوا لي سياج ارياس. للإشارة لبونكات أغيير من طراز 3 مقاعد منفصلة أي 3 سياج انديبوندون. البيتاكل فيه كذلك العديد من لي زيسباس دو رونجمون من نوع موديول توب واللي تقدر ترفد حتى 170 لتر. واش اللي مليح في هذا البرلينغو الجديد هو النوعيه ديال النور الطبيعي اي لا لومينوزيتي ناتورال اللي كاين في المقصوره اي لا بيتاك. هذا من خلال لو باربريز وكذلك لا لونات اريير اللي جايين كبار بالزياده على لي فيتر لاتيرال حب يقول الزجاج ديال الجنب ديال السياره ولي كوستود. الطوموبيل متوفرة في طراز لايف ب3 محركات. عندنا 1.6 اسانس 110 شيفو، وفي الديازل عندنا موتورين 1.6 HDI 75 حصان ولو 1.6 HDI 92 حصان. اما لي فيرسيون فيل XTR وشاين متوفرين بمحرك واحد واللي هو لو ديازل 1.6 92 شيفو. على الطريق لاحظنا انه القياده عرفت نوع من التحسن، تسقمت. هذا راجع الى نوعيه لا سسبونسيون اللي جايه من طراز بسودو ماكفيرسون بالزياده الى ادوات اللي تساعد على القياده دي زيد على كوندويت كما مثلا لو ريغولاتور دو فيتيس، ليد او ديماراج اون كوت، لو غريب كنترول، لونتي باتيناج، ليد او ستاسيونمون افون اي اريير، بالاضافه بطبيعه الحال الى المحرك اللي هو 1.6 HDI 92 حصان واللي هو محرك على فوا في نفس الوقت سوبل وقوي. لمن يهم الامر البرلينغو الجديد متوفر كذلك بون فيرسيون كوميرسيال اي طولي وعلى نوعين. كاين ال2 اللي يقدر يرفد حب يقول في لاريير ديالو حتى ل 3.71 متر مكعب، اما لو ال2 شويه كبير عليه يقدر يرفد حتى 4.1 متر مكعب.
اسكو على بالك التاريخ تاع كيف تقولوا احنا الكيران؟ التاريخ تاعها منين؟ اسبانيا. من اسبانيا. بدات في اسبانيا. وجابوها هنا للجزائر. مالك دوك نصحح لك المعلومه صاحبي. ها مالا شوف الكيران بدات في الجزائر في وهران في سانتا كروز. اسبانيول بصح هما اللي بدعوها. هاكو شوفوا المشاهدين راني نقصر مع صاحبي وانتم ماركيو. مالا كاين في سانتا كروز كانوا ساكنين اسبانيول هكذا. والباي ذاك الوقت الباي تاع وهران دار لهم حصار ما خرجوش. قست واحد 6 شهور 7 ما خرجوش من الحصار هذاك. بدات تنقص لهم الماكله. عبالك عندهم الرافيطايمون نقص. مالا قعدت لهم غير الحمص. الجنود بداو يجوعوا، الجنود الاسبانيول بداو يجوعوا، منين يخرجوا الاخرين يقرصوا عليهم ما كاش كيفاش. جا الكوموندون تاع الاسبانيول هذوك هبط عند الشيف كوزيني قالوا دبر راسك، قالوا شب عليه الجنود. الاخر راح خزر في كيما حنا نقولوا في السده تاعو صاب غير الحميصه. واش دار؟ رحاها وزاد لها شويه هاك تعرف شويه زيت شويه ماء شويه هذيك ملح وفايده كيما راكم طيبوها هنا ودارها في الكوجه. في بالو تخرج له خبزه باش يوكل. خرجت له الكاران الكارانتيطا كيما حنا نقولها في الجزائر العاصمه هنا يقولها كاران. خرجت الكارانتيطا وكاران وجات بنينه كلاو منها الجنود شبعوا وكذايا. وسمع لك هذاك الكوموندون سمع هبط الكويزيني قال له ارحم بابا. قال له واش هذا اللي طيبته؟ بيان سور يهضروا بالاسبانيوليه. واش قال له اسبانيول؟ تبعني مليح. هذاك الشيف كويزيني واش قال له؟ قال له يا ودي ما نقدرش نقول لك واسمها. قالوا ولكن تنتكل كالينتي منا ولا تسمى كالينتيكا. وكالينتي باللغه الاسبانيوليه يحب يقول سخونه حامي. على بها في وران يسموها دي فوا الحامي. يقول لك اعطيني الحامي. دونك هذا هو التاريخ تاع الكارانتيطا. واش هي طيبه سيداتي ونسي سادتي. واسمها البلاصه هذه هنا واسمها باب وهران. وانت الاسم الكريم خويا؟ فؤاد. هاو سي فؤاد خويا درنا كارانتيطا ولا غير شوف تاكل صبعتك وراه. عاود فهمني وليدي ما فهمتش كيفاش تاع الفورماج هذا. كيفاه؟ فرماج كيفاه؟ يديروه في الخبز وعاود يدير كران عاود الهريسه. الخبز الكران والفورماج والهريسه. ها؟ ايه شوف فيه قال لك خضر في عمو. ها؟ انت تحبها بالفورماج؟ حبها بالفورماج ولا بالطون؟ ها؟ حبها بالفورماج. بالفورماج. دونك هذو هما لي فيرسيون جدد تاع الكران صاحبي. ها؟ كاين اللي يضربها ناتورال كيما حنا، كاين يدير لها شويه فورماج شويه هريسه ولا كاين بالطون. بصحتك كل بلي فريت صح كاين يديروها لي فريت.